بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع میلاد النبی صلی اللہ علیہ وسلم بابتا انت۔ اور یک سوالے ہم ایر کنے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد چی پیما منینگ بہ بی، تاکہ ما بزانت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی میلاد چی پیما منینتگ علیہ الصلوۃ والسلام۔ اور اشیا انشاءاللہ العزیز ما پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت روشنائی انشاءاللہ شما بیان کننت۔ تو بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ افضل الصلاة و اتم التسلیم عام الفیل واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدا بیتگ علیہ الصلاة والسلام مکہ مکرمہ تہا شعب بنی ہاشم تہا۔ اے سالا گوشگ بی عام الفیل، ہمے سالا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدا بیتگ علیہ الصلوۃ والسلام، ہمے سالا واقعہ بیتا۔ واقعۃ الفیل ہمے کہ رب العالمین سبحانہ و تعالی سورۃ الفیل تہا ذکر کتا۔ اے بیت سال متعلقہ نیکائیں ماہ نیمگا پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ ربیع الاول پیدا بیتگ علیہ الصلوۃ والسلام، اور اے علماء کرامانی راجح ترین قول انت، بلکہ انگا ما بگوشیں کہ اتفاق انت، علماء کرامانی اتفاق انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ ربیع الاول پیدا بیتگ۔ انگا چہ لہتیں گوشتا کہ ماہ ربیع الاول نہیں، لیکن صحیح ترین قول ہمشے، راجح ترین قول ہمشے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام ماہ ربیع الاول پیدا بیتا علیہ الصلوۃ والسلام۔ اے ماہ بابت آیا نیمکائیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کجام روچا پیدا بیتا علیہ الصلوۃ والسلام۔ اے ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا ثابت انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، انچو کہ صحیح مسلم حدیث انت، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جستش کو، واجہ تو پرچا دوشنبہ روچا روچگ بے؟ پرچا تو دوشنبہ روچا واجہ روچگ دارے؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، گوشتی کہ ذاک یوم ولدت فیہ، اے روچا ما پیدا بیتگاں۔ صحیح مسلم اے حدیث چہ ہمے چیز زانگ بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوشنبہ روچا ماہ ربیع الاول عام الفیل پیدا بیتگ۔ نی بہرحال پشکپت کہ کجام تاریخ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدا بیتا علیہ الصلوۃ والسلام۔ و باقی تاریخ متعلقہ منی عزیز کہ ما بزانیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کجام تاریخ پیدا بیتا علیہ الصلوۃ والسلام، اے یک اختلافی مسئلہ علماء کرامن درمیانہ۔ انگیں اختلافی مسئلہ نہیں، بلکہ سکیں دیرگیں اختلافی مسئلہ ہے۔ اے اختلافی مسئلہ وہدا ہم بیان کنگ بیتگ، اشتہا اختلاف بیتا علماء کرامن درمیانہ، اور مرچی علماء کرام کتابی انگا نبشتہ کنن سیرت متعلقہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گا، تو آ ہم روچ مرچی گا اے اختلاف ذکر کنن، گوشاں کہ اے یک اختلافی مسئلہ ہے۔ پرچہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انگا ما پیدائش تاریخ بچارنت علیہ الصلوۃ والسلام گا، تو علماء کرامانی اشتہا تقریباً ہفت قول ہیں۔ لہتے گوشاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ ربیع الاول 2 تاریخ پیدا بیتا، لہتے گوشاں نہ 8 تاریخ پیدا بیتا، لہتے گوشاں کہ 9 تاریخ، لہتے گوشاں 10 تاریخ، لہتے گوشاں 12۔ اور 12 بابتا بعضی علماء کرامی قول قائل انت۔ و ہمیں وڑا گوشانت کہ 17 ربیع الاول پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدا بیتا، قول ہمشی۔ و آخری قول ہمشی کہ گوشاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ رمضان پیدا بیتگ۔ تو ما جی سبحان اللہ ہفت قول خالی پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدائش تاریخ متعلقہ۔ گڑا ادا چہ ہمیں چیز منی عزیز زانگ بی کہ اے یک اختلافی مسئلہ چہ وہدا اتکا، لہذا ثابت نہیں چوشیں صحیح حدیث یہ تہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فلان تاریخ پیدا بیتا علیہ الصلوۃ والسلام۔ سال ما زانت علماء کرامانی مگو دے اتفاق انت۔ ماہ ما زانت مگو ربیع الاول ادا گیشتر اے راجح تریں قول انت۔ روچ ہم ما زانت صحیح مسلم حدیث ما ونتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم وت ارشاد فرمائتگا کہ ما دوشنبے روچا پیدا بیتگا، لہذا ما اے روچا روچگ دارا۔ پشکپ تاریخ، تاریخ متعلق انچو کہ ما گوشتگا چوشیں صحیح حدیث نیاتکا کہ ما بگوشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم واقعی اے تاریخ پیدا بیتا علیہ الصلوۃ والسلام۔ تو شاہد ہمشی کہ یکی انگا تاریخ مرچی مقرر کن گوشی کہ واجہ علیہ الصلوۃ والسلام اے تاریخ پیدا بیتا، تو ما گوشیں کہ دلیل پیش بکن۔ انگا تی کرا واقعی دلیل ہا۔ چیا گوشنت کہ 12 ربیع الاول واجہ پیدا بیتا علیہ الصلوۃ والسلام؟ اگاں ما بچاریں حقیقت ہمشی منی عزیز، 12 ربیع الاول پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات روچ انت۔ اتفاق علماء کرامانی، تمام علماء کرامانی اتفاق انت کہ 12 ربیع الاول پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام سنہ 11 ہجری وفات بیتا علیہ الصلوۃ والسلام۔ آیا نی انسان وتا وت جست بکن کہ آیا انسان نی تو عاقلی ترا کہ اللہ عقل داتا، تو گوشے 12 ربیع الاول من جشن منینا، میلاد النبی صلی اللہ علیہ وسلم جشنا منینا، ایشی حکم انشاءاللہ نی دیما کیت، میلاد متعلقہ من انشاءاللہ نی خبر کنی مختصراً۔ آیا اے روچ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات روچیں، 12 ربیع الاول دوشنبے روچ، سنہ 11 ہجریہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے فانی دنیا یلہ داتگ علیہ الصلوۃ والسلام۔ آیا یک انسانے وتا وت جست بکن، انگت یک عزیز خدا نخواستہ یک فلان تاریخیا وفات بی، حالانکہ کل نفس ذائقۃ الموت، اے موت پیالہ چی ہر یکے یک تنگی گرگی انت، انسانانی درستانی راہ ہما انت، خالی پدی و پیشی ہست۔ سوال ہمشے کہ انسان تو وتا وت جست بکن مرچی، انگا خدا نخواستہ تی یک عزیزی یک روچیا یا فلان تاریخا وفات بی، دیم سالا ہمے تاریخا ہمے روچا تو جشن منائنے، تو خوشی اظہارا کنے ولا اناں؟ تو خالی ہمے جستا وتارا وت بکن، بچا تی ضمیر ترا چی جواب دنت۔ تو بہرحال ما دنگتا اے حکم بیان نہ کتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائنگ جائز انت ولا جائز نہ انت، لیکن اے سوالات انسان وتا وت جست بکن۔ اے کہ من نی بیان کتا اور اے سوال لہتے من جست کتگتا، اشاں انسان وتارا وت جست بکن، پدا وت فیصلہ بکن انسانی، ہر یک انسانی وت فیصلہ بکن۔ بہرحال، و نی ما کائیں انشاءاللہ ہمے حکمہ بیان کننت کہ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائنگ جائز انت ولا اناں، اور اشیا انسان چی پیما بمنائنی تنگا جائز انت۔ تو منی عزیز، بایدیں کہ تو اے چیزا لازم سرپد ببے کہ میلاد النبی صلی اللہ علیہ وسلم، میلاد، مولد النبی صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم بے ہانی بے نہ منائنتگ، وتی میلاد پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ منائنتگ، نہ مکہ تہا نہ مدینہ تہا۔ مکہ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم 13 سال گوازینت علیہ الصلوۃ والسلام، اودا نہ منائینت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینہ شریف تہا 10 سال گوازینت اور اے دہیں سالن تہا ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم بے وتی میلاد نہ منائینت۔ یکے جست کن، انچو کہ انسان جست کننت، گوشاں کہ بیت کن پیغمبر صلی اللہ علیہ وسلم مصروف بیتا، دعوت تہا، جہاد تہا، مردمانی سکارینگا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وقت نہ رستا کہ آ وتی میلادا بمنائینیت۔ لہذا نی ما منائینی۔ ما اے عزیزا، ما اے محترما دگہ جستے کناں۔ ما گوشاں کہ فرضاً ما تئی اے قول قائل بیں، ما گوشیں کہ واجہ ٹیم نہ رستا علیہ الصلوۃ والسلام کہ آ وتی میلادا بمنائینیت۔ حالانکہ اے وڑا نہ انت، بس تاکہ ما یہ سرپد بکناں، ہمیشہ کہ اے سوال جست کتا۔ اے وڑا نہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم 23 سال تہا ٹیم نہ رستا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی میلادا بمنائینیت۔ لیکن لہتے مردم اے سوال جست کن، تو ما اشاں دگہ جستے کنیں۔ ما گوشیں کہ فرضاً ما گوشیں کہ انگا پیغمبر صلی اللہ علیہ وسلم ٹیم نہ رستا علیہ الصلوۃ والسلام، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چہ بعد آئی صحابہ و زندگ بیتگاں رضی اللہ عنہم اجمعین۔ نی من ترا جستے کناں منی عزیز کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین، اشاں چہ درستاں چہ پیسرتر نی کے کاینت؟ خلفاء راشدین، چاریں خلیفہ راشد، صدیق اکبر رضی اللہ عنہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت رفیق انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم خلیفت انت، اے امت صدیق انت رضی اللہ تعالی عنہ۔ صحیح بخاری حدیث تہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کنگ بی کہ واجہ ترا مردینان تہا گیشتر تو کیا دوست دارے؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ اے ہمیں صدیق اکبر رضی اللہ عنہ صحیح بخاری حدیث تہا کہتے ہیں، گوشتے کہ واجہ میں مال و جان قربان بہ باں واجہ تئی سرا، میں مات و پت قربان بہ باں واجہ تئی سرا۔ اے ہمیں صدیق اکبر رضی اللہ عنہ۔ اے صدیق اکبر رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چی بعد 2 سالہ دا مسلمانانی خلیفہ بیتا، حکمران بیتا، بادشاہ بیتا۔ آیا صدیق اکبر اے دوئیں سالان تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینت ولا انا؟ من لوٹاں منی ہمے عزیز کہ جست کتگا ہمے جواب بدنت، دگہ کس جواب مداں یا کہ نہ ہر یک مسلمانے وترا مرچی ہمے جستا بکنت۔ آیا صدیق اکبر رضی اللہ عنہ 2 سالا وہدے کہ مسلمانانی بادشاہ حکمرانا، اے دوئیں سالان تہا صدیق اکبر پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینت، جشنی منائینت ولا انا؟ انگا ہر یکے گوشی کہ منائینتگے تو آ دلیل پیش بکن۔ ہرچ کتاب دلیل پیش کنے مارا قبول انت، لیکن بشرط کہ تو یک دلیل پیش بکن۔ و ہمے وڑا انگا ما بچاریں عمر فاروق رضی اللہ عنہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائتا اے صحابی جلیل بابتا، انچو کہ صحیح بخاری تہا حضرت علی رضی اللہ عنہ ارشاد فرمائنی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا، جئت انا وابو بکر وعمر وذهبت انا وابو بکر وعمر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، ما اتکیں من و ابو بکر و عمر رضی اللہ عنہما، ما شتیں من و ابو بکر و عمر رضی اللہ عنہم۔ اش معنی ہمیشیں کہ دائما پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتا علیہ الصلوۃ والسلام۔ اور اے صحابی جلیل مناقب سک باز انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، اے حضرت عمر فاروق رضی اللہ عنہ، انگا آ راہ کہ تو اختیار بکنے، آ راہ کہ تو بروئے، انگا شیطان ترا بگندیت، شیطان تی راہ تاب دنت۔ ما لقیک الشیطان قط سالکا فجا الا سلک فجا غیر فجک۔ اے ہمے صحابی جلیل انت، اشیا وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا علیہ الصلوۃ والسلام ءَ گا یک اجتہادے کتگ، آ اجتہاد ءِ مطابقا پدا رب العالمین سبحانہ و تعالی قرآن کریم ءِ آیت نازل فرمائتگ کہ روز قیامت ءَ تلاوت کنگ با۔ نی ما ہمے عزیزا جست کناں وتیگا، آیا فاروق امت رضی اللہ عنہ، اے ہمے فاروق امت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جنت ءِ بشارت داتگ، و ہمے وڑا پیسرا ما بیان نہ کتگا، صدیق اکبر رضی اللہ عنہ ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم جنت ءِ بشارت داتگ، رضی اللہ عن الصحابۃ اجمعین۔ شاہد ہمشیں کہ اے صحابی جلیل فاروق امت رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چی بعد، حتی ابوبکر صدیق رضی اللہ عنہ وفات چی بعد 10 سال مسلمانانی سربراہ بیتا، حاکم بیتا، حکمران بیتا، امیر المؤمنین بیتا رضی اللہ تعالی عنہ۔ سوال ہمشینی کہ آیا اشیا اے 10یں سالانی تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینت ولا انا؟ جواب بلے میں ہمے عزیز دنت یا کہ انا، ہر یک مسلمانے وترے جستا بکنت، پدا وت فیصلہ بکنت۔ و ہمے وڑا عثمان غنی رضی اللہ عنہ، اے صحابی جلیل ہم مناقب سک باز انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنت بشارت داتگ علیہ الصلوۃ والسلام، اور اے صحابی جلیل دین اسلام تہا، شریعت اسلام تہا، اگاں ما صدقہ و خیراتاں بچاریں، چی پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابی جلیل تعریف کتگ علیہ الصلوۃ والسلام، اے صحابی جلیل واسطہ کافی انت رضی اللہ عنہ۔ عثمان غنی رضی اللہ عنہ مسلمانانی حکمران بیتا۔ 12 سالا دا اے صحابی جلیل عثمان غنی رضی اللہ عنہ مسلمانانی سربراہ بیتا، حکمران بیتا، حاکم بیتا۔ نی من سوال ہمشی منی عزیز کہ آیا اے 12 سالان تہا اے صحابی جلیلا میلاد منیتگ ولا انا؟ ہما عزیز بلے ہمے سوال جواب دنت یا کہ انا، ہر یک مسلمانے وترا ہمے جستا مرچی بکنت، پدا وت فیصلہ بکنت، حق فیصلہ بکنت۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم زامات، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ناکوزاتک ابو الحسنین حضرت علی ابن ابی طالب رضی اللہ عنہ، صحابی جلیل، پیغمبر صلی اللہ علیہ وسلم جنت بشارت داتگ اور اشی مناقب سک بازاں۔ امام احمد رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی گوشی، صحابہ کرامانی تہا یک صحابی جلیلی انچو مناقب ذکر کنگ نہ بیتا، انچو کہ حضرت علی ابن ابی طالب رضی اللہ عنہ مناقب ذکر کنگ بیتگ۔ تو اے صحابی جلیل مناقب بے اندازہ بازاں، سک باز ذکر کنگ بیتگ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا علیہ الصلوۃ والسلام گا۔ حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ ہم مسلمانانی حاکم بیتگ، سربراہ بیتگ، حکمران بیتگ و دوران خلافت امیر المؤمنین بیتگ۔ 4 سال و لہتے ماہ دا مسلمانانی حاکم بیتگ رضی اللہ عنہ۔ آیانی یکی جست بکن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم زاماتا علیہ الصلوۃ والسلام گا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ناکوزتکا، پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائتگ ولا انا؟ ناکوزتک انت و زامات انت رضی اللہ عنہ۔ اے چاریں سالان تہا وہدے کہ مسلمانانی سربراہیا، اے چاریں سالان تہا آئیا میلاد منائتگ ولا انا؟ بلے ہما عزیز جواب دنت یا کہ انا، ہر یک مسلمانے وتا جست بکن تو وت فیصلہ بکن، لیکن حق فیصلہ بکن۔ تو بہرحال منی عزیز، اے کہ مانی بیان کتا خلفاء راشدین رضی اللہ تعالی عنہم اجمعین، ہمشانی بابتا انگا اے ما مختصر ہم بیان بکتینا، ما چاریں خلیفہ راشدینانی نام بگپتینا رضی اللہ تعالی عنہم اجمعین، اور آئینی، اور اے ہم ما بگوشتینا کہ اور چیچو سالا اے مسلمانانی حاکم بیتگن، خلیفہ بیتگن، تو اشاں آیا میلاد النبی صلی اللہ علیہ وسلم منائتگ ولا انا؟ اے اختصار اگاں ما بیان بکتینا، بیتگا کہ لہتے مردم اے چیزا نہ مننت۔ لہذا ما چو کمکے تفصیل تہا شتیں کہ انسانے وہدے کہ اے چیزانا شری سرا گوش داریت و شری سرا سمجھیت، اے خلفاء راشدینانی بابتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے چاریں خلیفہ راشد بشارت داتگاں جنتے، اور اے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین چی پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست دارنت، آیا اشاں انگا میلاد نہ بنائینتگ؟ تو مرچی انگا یکے بے گوشی ما میلاد منائیننت۔ تو ما اشاں جستے کنیں، ما گوشیں کہ آیا تو چا اے چاریں خلیفہ راشد رضی اللہ تعالی عنہم اجمعین، تو اے چاریاں چہ گیشتر واجہ دوست دارے؟ نی پدا آ عزیز بلے وت ہمے سوال جواب دنت۔ بہرحال ہمے وڑا انگا ما بیائیں بچارنت ازواج مطہراتانی نیمگا رضی اللہ تعالی عنہن کہ مئے مات انت۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، صحیح بخاری حدیث تہا، واجہ وہدے کہ جست کنگ بی کہ واجہ تو گیشتر کیا دوست دارے؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم اولی نام بی بی عائشہ گے رضی اللہ تعالی عنہا۔ تو اما جان رضی اللہ تعالی عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چی بعد 40 سالہ دا زندگ بیتا۔ اما جان ہم مناقب سک باز انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم جنت بشارت داتگ، انچو کہ سنن ترمذی حدیث تہا انت۔ امام زہری رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی کہ تمام دنیا جنین آدمانی علم جمع کنگ بی بی اور اما جان، اما عائشہ رضی اللہ تعالی عنہا علم انگا جمع کنگ بی بی، تو اما جان رضی اللہ تعالی عنہا چا درستاں چی گیشتر زانت۔ عالمے بیتا رضی اللہ تعالی عنہا، فقیہے بیتا رضی اللہ تعالی عنہا، بلکہ بلائیں بلائیں صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین آ اتکگاں اما عائشہ کرا رضی اللہ تعالی عنہا گا اور سوال جست کتا۔ پدا رندا اما عائشہ رضی اللہ تعالی عنہا آیانی سوال جواب داتگنت۔ تو نی ما ہمے عزیزا جست کنیں کہ آیا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا وہدے کہ اے 40یں سال کہ گوازینتا پیغمبر صلی اللہ علیہ وسلم وفاتا چہ بعد، اے 40یں سالانی تہا اما عائشہ رضی اللہ تعالی عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد نہ منائینتگ۔ من ترا جستے کناں منی عزیز کہ آیا تو اما جانا چی رضی اللہ تعالی عنہا گیشتر واجہا دوست دارے؟ نی بلے ہمے عزیز وت جواب دنت۔ و ہمے وڑا عزیزان محترم انگا ما بچاریں آدگہ ازواج مطہراتاں رضی اللہ تعالی عنہن، آیانی تہا ہم کسا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد نہ منائینتگ، حالانکہ درستاں پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست بیت علیہ الصلوۃ والسلام، لیکن چیزے کہ واجہ نہ کت علیہ الصلوۃ والسلام، خلفاء راشدین نہ کت رضی اللہ تعالی عنہم اجمعین، صحابہ کرام نہ کتا، چی پیما ازواج مطہرات ای کارا بکننت رضی اللہ تعالی عنہن۔ و ہمے وڑا منی عزیز اگاں ما صحابہ کرام بچاریں، بلکہ ما یک یک صحابی نامہ بگراں رضی اللہ تعالی عنہم اجمعین، ما انگا یک مختصر تعریف بیان بکننت اور پدا اشی ہم بوشے کہ چی پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم ایا اتباع کتگ علیہ الصلوۃ والسلام۔ لیکن جست ہمیش کہ آیا ای تمامی صحابہ انت، یک صحابی ہوں پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینتگ گڑا ہنا؟ اے جواب الے منی عزیز دنت، انگا ایکرا جواب ہستے۔ پدا حوالہ ہم بدنت انگا کہ گوشی ثابت انت کہ صحابہ کرام منائینتگ پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد، تو حوالہ بدے، یک دلیل پیش بکن۔ ما ایشی گوشیں کہ تو در روز قیامت چون دلیل پیش کت نہ کنے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد صحابہ کرام منائینتگ، اے ثابت نہ انت۔ ہاں، البتہ کہ گوشی ثابت انت، گڑا بلے دلیل پیش کنت۔ و ہمے وڑا عزیزان محترم تابعین، ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ دیتگ علیہ الصلوۃ والسلام، پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چہ بعد اتکگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چہ رند پیدا بیتگاں صلی اللہ علیہ وسلم گا، اے صحابہ کرامانی شاگرد انت رضی اللہ تعالی عنہم اجمعین۔ اشانی تہا ہوں یکیا چہ ہوں ثابت نہیں کہ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینتگ۔ اے بیتاں تابعین۔ نی ما کائیں چاریں امامانی کرا، چار مذہباں شریعت اسلام تہا۔ اے چاریں اماماں ما بچارنت، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، آیا آیا چہ ثابت انت کہ آیا بے میلاد النبی صلی اللہ علیہ وسلم منائینتگ وڑا انا، یا کہ نہ تی کتاباں تہا نبشتہ کتگی، یا کہ نہ ای شاگرداں ای چیز ارشاد فرمائینتگ؟ اش جواب ہم ملی پدا میں ہما عزیز دنت۔ اے درستیں سوال مرچی ما ہما عزیز جست کنگے۔ تو ہمے وڑا امام مالک رحمۃ اللہ علیہ، امام دار الہجرہ، آیا امام مالک پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینتگ، حالانکہ ای امام مدینہ شریف تہا بیتگ، مدینہ شریف عالم بیتگ رحمۃ اللہ علیہ، آیا اشیا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینتگ ولا انا؟ و ہمے وڑا منی عزیز انگا ما بچارنت امام شافعی رحمۃ اللہ علیہ، آیا ای امام پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینتگ ولا انا؟ و ہمے وڑا چارمی امام، امام اہل السنہ والجماعہ، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ، آیا اے امام پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینتگ ولا انا؟ اے جستا ہر یک انسان وتا وت جست بکن۔ انگا اے امام منائینتگ، اے چاریں امام انت انگا یکے منائینتگ، تو لازم انت ثابت بی۔ آئینی شاگرداں گوشتگا یا کہ نہ شاناں کہ تی کتاباں تہا نبشتہ کتگا، لیکن حقیقت ہمشی عزیزان محترم کہ اے ثابت نہ انت چاریں اماماں چی۔ چاریں اماماں اے چیز نہ کتگ رحمت اللہ علیہم اجمعین، تاکہ ما بزانیں اے بدعت کجا چہ جوڑ بیتگ۔ تو اولی جماعت کہ آیاں اے بدعت جوڑ کتگ پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد، آ سنہ 400 ہجریہ اشانا اے بدعت جوڑ کتگ۔ بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیں، صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا، بہترین زمانہ، خیر الناس قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم۔ معنی کہ قرون مفضلہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگ، صحابہ کرامانی زمانگ، تابعینانی زمانگ، چاریں امامانی زمانگ، اے قرون مفضلہ تہا یکیاں ہوں پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد نہ منائینتگ۔ میلاد النبی صلی اللہ علیہ وسلم اے بدعت چہ کجا جوڑ بیتگ؟ اے سنہ 400 ہجریہ ہمایاں کہ اے بدعت جوڑ کتگ، اے گمراہیں مردم بیتگاں، گمراہیں جماعتی بیتگ، گمراہیں فرقہ بیتگ۔ اشان گوشگ بی العبیدیون، وتارا گوشاں فاطمیون، لیکن اے وڑا نہ انت، پرچا کہ وتی نسبت بی بی فاطمہ نیمگا کناں رضی اللہ تعالی عنہا، حالانکہ حقیقت علماء کرام گوشاں کہ اے یہودی انت، یا کہ انہ مجوسی انت، یا انہ لہتے گوشاں کہ اے ملاحدہ انت، کمیونسٹ انت، دینش نی۔ اشاں جوڑ کتا اے بدعت سنہ 400 ہجریہ۔ اشاں چہ پیسرتر کساں ہوں پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد نہ منائینتگ۔ نی ہر یک انسان مسلمان اللہ عقل داتا وتا وت جست بکن، مرچی بوشی کہ تو مرچی انگا جشن میلاد النبی صلی اللہ علیہ وسلم تو منائینے، تو مرچی کئی سنت اتباع کنگا ئے، تو مرچی کئی تقلید کنگا ئے، تو شیعیانی، رافضیانی مشابہت کنگا ئے، ہمایانی اتباع کنگا ئے، اے مجوسیاں، یہودیاں اے، یا کہ انہ کمیونسٹاں۔ پرچا کہ اشاں چہ پیسرتر کساں میلاد النبی صلی اللہ علیہ وسلم نہ منائینتگ۔ اولی گمراہیں فرقہ ہمے بیتا کہ آیاں اے بدعت جوڑ کتا۔ اور ہمے بدعت گوما، بدعت مولد النبی صلی اللہ علیہ وسلم گوما، اشاں دگہ ہم لہتے بدعت جوڑ کتگ۔ حضرت حسن و حسین میلاد، حضرت علی رضی اللہ عنہ میلاد، رضی اللہ تعالی عنہم اجمعین، بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا میلاد، رضی اللہ تعالی عنہا۔ تو شاہد ہمشی کہ اے بدعت اولی رافضیاں جوڑ کتگ، شیعیاں جوڑ کتگ، اے چہ اہل سنت والجماعت چہ ثابت نہ انت۔ لیکن افسوس ایں وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت آستہ آستہ یل دیگ بنت، گار بنت، اشتا ہچ شک نہیں کہ دین تہا نوکیں نوکیں چیز ایجاد کنگ بی، جوڑ کنگ بی، پدا اشانی نسبت کنگ پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا، صحابہ کرام نیمگا، حالانکہ ہچ ثابت نہ انت۔ تو اے سوال مرچی ہر یک مسلمانی واسطہ انت کہ آ گوشی ما پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینا۔ ما یہ جست کنیں کہ تو کئی مشابہت کنگا ئے، فقط تو مرچی کئی اتباع کنگا ئے۔ نی پدا بلے جواب ہما دنت۔ پرچا کہ اللہ سبحانہ و تعالی دین مکمل کتگ، دین کم نہ انت، دین پورا انت۔ اللہ سبحانہ و تعالی قرآن پاک تہا چی ارشاد فرمائنی سبحانہ و تعالی، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہم دین پورا رسینتگ، پورا دین تبلیغ کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم، و ہچ چیز کم نہ انت، ہچ چیز پیغمبر صلی اللہ علیہ وسلم چیر نہ داتا، والعیاذ باللہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت حجۃ الوداع تہا، انچو کہ حدیث صحیح مسلم تہا انت، وانتم تسألون عنی فما انتم قائلون، شمارا جست کنگ بی منی بابتا، شما چی جواب دے؟ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین اشان ارشاد فرمائیت کہ نشهد انک قد بلغت و ادیت و نصحت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی لنکک مبارک، شہادت لنکک چست کو، آسمان نیمگا ارشادی فرمائیت کہ اللہم اشہد، اللہم اشہد، اللہم اشہد۔ تو ما ہم گواہی دہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دین مکمل طور پر علیہ الصلوۃ والسلام پورے دین مارا سمجھارینتگ۔ ہچ چیز پیغمبر صلی اللہ علیہ وسلم یل نہ داتگ، ہچ چیز پش نہ کپتگ، دین مکمل انت۔ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنگ انت کہ الیوم اکملت لکم دینکم، مرچی شمے دین ما مکمل کتگ۔ اور ای آیت کریمہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا نازل بیتگ حجۃ الوداع، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت 10می سالا، ماہ ذوالحجہ 9 تاریخا، عرفات روچا، جمعہ روچا، عرفات روچا، جمعہ روچا پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا ای آیت کریمہ نازل بیتگ، ہنچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث تہا تے عمر فاروق رضی اللہ عنہ ارشاد فرمائنی۔ نی سوال ہمشی منی عزیز کہ مرچی انگا ہر یک انسانی ای چیز دعوی بکن تو بگوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے چیز مارا نہ گوگوں وتی میلاد منائنگ متعلقہ، یا کہ انا ہر یک کہ اے میلاد مرچی منائنگا انت، آ چی چیزا لوٹی ثابت کنت؟ آ والعیاذ باللہ ہمی چیزا لوٹی مارا سمجھارینی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دین مکمل طور پر تبلیغ نہ کتگ اور اللہ سبحانہ تعالی دین مکمل نہ کتگ۔ لہذا امام مالک رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، ہر یک کی دین تہا یک بدعتے جوڑ بکن تو آ ہمی چیزا سمجھگائیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم والعیاذ باللہ رسالت تہا خیانت کتگ۔ حالانکہ وڑا نہیں، لیکن آ ہمی چیزا سمجھیت۔ پرچا کہ یہ نوکی چیزے وت جوڑ کو، بدعتے وت جوڑ کو، تو آ سمجھی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ چیز مارا نہ گوشتا، یہ چیزی نہ کتگ، اشیا ما مرچی کنیں۔ اور یہ وت جاگہ یک عظیمیں اور بلاہیں گناہے، والعیاذ باللہ۔ و باقی یہ مولد انگا میں بچارے منی عزیز، یہ چی چیزے دعوی کننت؟ آ گوشاں کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست دارنت۔ حالانکہ حقیقی محبت چیئے؟ مارا اشی قرآن گوشی گوں۔ حقیقی محبت ہمشی کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع بکن، آئی سنت سر عمل بکن، آئی سنت پیروی بکن، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما بردار بی بی علیہ الصلوۃ والسلام۔ انچو کہ رب العالمین سورۃ قرآن پاک تہا ارشاد فرمائنی، اور ای آیت کریمہ گوشگ بی آیت الامتحان۔ ای آیت کریمہ نی ما وانی سورۃ آل عمران آیت انت۔ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ یغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ تو فقط محبت دعوت کافی نہیں، بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع اور آئی سنت سرا عمل کنگ لازم انت۔ و ہمیں وڑا میلاد النبی صلی اللہ علیہ وسلم منائنوک اے عیسائی اور یہودیانی مشابہت کنگا انت، پرچہ کہ اشاں یک جشنے سمجھتگ، یہ ہمک سال یہ ہمیں جشنا منائنگ، گویا کہ ایک عید اشان جوڑ کتگ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیں، سنن ابی داؤد حدیث تہا کہ من تشبہ بقوم فهو منهم، ہر یک انسان یک قومی مشابہت بکن، گڑا بزاں کہ آ انسان چہ ہمایا ہیں، مارا چہ نہ انت۔ نی تو منی عزیز تو وت جواب بدے مرچی کہ آیا تو کئی مشابہت کنگا ہے؟ مسلمانانی مشابہت کنگا ہے یا کہ انا عیسائی اور یہودیانی مشابہت کنگا ہے؟ شریعت اسلام تہا قاعدہ استی، اے قاعدہ گوشگ بی عربی تہا کہ رد ما تنازع فیہ الناس الی کتاب اللہ تعالی و سنت رسولہ صلی اللہ علیہ وسلم۔ دین اسلام تہا یک شرعی قاعدہ استی، تو اے شرعی قاعدہ معنی چی انت؟ معنی ہمشی انگا مردمان درمیان یک اختلاف پیدا بیت، مردمان درمیان تنازع پیدا بیت، نااتفاقی پیدا بیت، تو اشی حل ہمشی کہ اے رد کنگ بی بی اللہ سبحانہ وتعالی کتاب نیمگا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت نیمگا۔ ما چارے کہ مارا اللہ قرآن چی گوشی اور پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت مارا چی گوشی۔ اے گپا من نہ جنگایاں، اے قاعدہ چہ قرآن کریم چی زیرگ بیتا۔ اللہ سبحانہ وتعالی قرآن پاک تہا ارشاد فرمائنے، سورۃ النساء آیت انت، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم۔ اینی وجہ شاہد انت، اینی آیت کریمہ شاہد اشیں کہ اشی انی ما واننت۔ فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا۔ انگا یک چیزی تہا شما اختلاف بیت، شما نااتفاق بیت چیزی تہا، یہ رد بکنے الی اللہ والرسول، اللہ قرآن نیمگا واپس کنگ بی بی، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت نیمگا واپس کنگ بی بی۔ و ہمیں وڑا رب العالمین تو قرآن پاک تہا دگہ تہا ارشاد فرمائنی، وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا۔ اے درو ہمیں چیز دلالت کنگا انت، انگا انسانان درمیانا اختلافی بی، نااتفاقی پیدا بی، تو آ باید قرآن نیمگا واپسی بکنن، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت نیمگا واپسی بکنن۔ ای میلاد انگا ما قرآن نیمگا واپس بکنیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت نیمگا واپس بکنیں، تو ما گندے کہ اشی ہچ حقیقت نہیں، بلکہ ایک بدعتے، رافضیانا جوڑ کتگ۔ اور اے میلاد کہ استیں، جشن میلاد النبی صلی اللہ علیہ وسلم تہا لہتے مخالفت ہا، بلکہ منکر ہست، عظیم منکر بنت۔ اولی ہمشیں، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم شانا شعر واننت، شعر شاعری انت اور قصیدہ واننت، پیغمبر صلی اللہ علیہ وسلم تعریف کننت اور اشانی اے شعر شاعری غالباً شرکا چی خالی نہ بنت۔ انگا ہر یکے اشانی بلائیں بلائیں گمراہانی شعر اشکتگاں، گڑا آ زان کہ اے شرکا چی خالی نہ، والعیاذ باللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم تعریف ہمیں وڑا کنن، حدا پار کنن۔ حالانکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیں صحیح بخاری حدیث تہا کہ لا تطرونی کما اطرت النصارى ابن مریم فانما انا عبده فقولوا عبد الله ورسوله۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ منی حقا غلو مکنے، حدا پار مکنے، دروگ مبندے، انچو کہ عیسائیاں چی پیما حد پار کو، حتی عیسیٰ علیہ السلام حقا دا کہ والعیاذ باللہ دا خدا دا سرش کو۔ علیہ السلام، پدا پیغمبر ارشاد فرمائیت کہ ما اللہ بندے ہاں، تو بگوشے عبد اللہ و رسولہ، محمد عربی صلی اللہ علیہ وسلم اللہ بندے ہیں، تو اللہ دیم داتگیں آخری رسول علیہ الصلوۃ والسلام۔ اور حدیث صحیح بخاری حدیث ہیں۔ و ہمیں وڑا اے جشن میلاد تہا منکران تہا تو گندے کہ یک منکری ہمشے کہ جنین و مردین اور انت، گانا انت، و ہمیں وڑا تو گندے کہ اے میلادان تہا شرک کنگ بی، اللہ گوما شرک کنگ بی، پرچا کہ اے وتی شعر شاعریان تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم چے لوٹنت، علیہ الصلوۃ والسلام، یا کہ انا چا وتی اولیاء چے لوٹنت۔ اللہ سبحانہ وتعالی قرآن پاک توہین کننت۔ چنچو ہرچ کنا ای میلادان سرا، چنچو زر ہرچ کنا، انگا ای غریب و مسکین دیگ بیتگ تا، اشاں چے ہزار درجہ شترا۔ میلاد النبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ جشنا منیننت، مسیتانی بے حرمتیا کننت۔ لا شک درو شریعت اسلام خلاف انت۔ اور یک سکیں سلیں کارے بی ای جشنانی تہا اشانیگا یک عظیم منکرے بیتگ کہ شما اشی سرپد نہ، لیکن اشی مرچی انشاءاللہ ما شما خدمتا بیان کنن تاکہ شما اشی بزانے۔ اے ہمیں جشن میلاد النبی صلی اللہ علیہ وسلم تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ولادت ذکرا کننت کہ کدی پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدا بیتا۔ آ ہمیں چیزا سمجھا ما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اکرام کنگائیں، تعظیم کنگائیں، لیکن آ چی چیزا سمجھگایاں؟ آ ہمیں چیزا سمجھا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم والعیاذ باللہ میں اے مولدا کیت گوں، میں گوں شریک بی۔ آ ہمیں چیزا سمجھا، آ اے چیزا دعوی کنن۔ گوشا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مرچی اتکا فلان بازارا، فلان ملکا، میں اے جشن تہا بہر زرتگی، علیہ الصلوۃ والسلام۔ والعیاذ باللہ۔ آیا نی شما وترا وت جست بکنے، میں عزیز ہما بلے وترا وت جست کن کہ آیا اے یک سلیں منکرے نہ انت؟ اے تو پیغمبر صلی اللہ علیہ وسلم تعریف کنے یا کہ نہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم والعیاذ باللہ توہین کنگا مرچی؟ آیا اے تعریف، ایشی تعریف گوشگ بی؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم قبرا چی کشگا علیہ الصلوۃ والسلام، اور تو کارگا پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی بازارا وتی ملکا کہ آیا سوائے تگہ کس نہ زانت۔ تو گندے پاد کاینت ہمیں جشن تہا، واجہ اتکا، واجہ اتکا، کجیں واجہ؟ واجہ فقط تو گندگا، دگہ مسلمانی نہ گندا علیہ الصلوۃ والسلام۔ تو لا شک یک سکیں سلیں منکرے، حرابیں منکرے، اے بایدیں انکار کنگ بہ بنت۔ اشاں جشن میلاد کہ گوشی ما منائینیں، اشاں جشن میلاد تہا چوشیں کار بی، والعیاذ باللہ۔ نی ما کائیں وتی درس آخری حصہ نیمگا، ما یک سوال جست کتگا، وہدے کہ ما وتی اے مرچیگیں موضوع بیان کتگا تو ما یک سوال جست کو۔ سوال ہمیشا کہ انسان چی پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد بہ منائینیت۔ تو ما گوشیں کہ ہر یکے گوشی ما لوٹاں پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منینا، تو ما آئی گوشیں کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع بکا، ہما چیز واجہ اے روچا کتا، وہدے کہ واجہ اے روچا پیدا بیتگ تو ہما کارا بکا، بزاں کہ تو میلاد منائینت گوں۔ لیکن تو آیا اشانی وڑا میلاد منائینگا ئے، انچو کہ اے جشن منائیننت؟ نا، تئی دگہ اشان درمیان زمین آسمان فرق انت۔ تو ہر یکے گوشی کہ من لوٹاں پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائیناں، تو ما آئی گوشیں کہ منی عزیز، تو دوشنبے روچا روچگ بہ بی، دوشنبے روچا روچگ بدار۔ بلے ہو، واجہ ارشاد چی فرمائینت، چونکہ صحیح مسلم حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کنگ بی دوشنبے روچ روچگ بابتا، روچگ متعلقہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ ذاک یوم ولدت فیہ، اے روچا کہ مرچی ما روچگاں، دوشنبے روچا ما پیدا بیتگاں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی میلاد اے وڑا منیتگ، روچگ بیت علیہ الصلوۃ والسلام۔ اور اے روچا اللہ سبحانہ و تعالی منارا پیغمبر رسول کتا دیم داتگ۔ اور ہمے روچا اللہ سبحانہ و تعالی من سرا وحی نازل فرمائیتگ۔ لیکن نی تو بیا بچا بہ مقابلہ اے روچ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم روچگ انت اور اے بتال وتی جشنانی تہا قسم قسم ورگ تو گندے، فضول ہرچی تو گندے، ورگ انت، چرگ انت، اشان تاکہ روچگ انت۔ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع اشیا گوشگ بی؟ انچو کہ اے کنگا وتی جشنان تہا، تو ہر یک انسانے گوشی مرچی کہ ما لوٹاں پیغمبر صلی اللہ علیہ وسلم جشنا منائیناں، ما گوشاں کہ تو اے حدیث سرا عمل بکن، صحیح مسلمے گا، گویا کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینت، لیکن تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع کنگائے، پرچا کہ واجہ اے روچا روچگا، علیہ الصلوۃ والسلام، واجہ اے روچ روچگ داشتگ و تو ہم اے روچا روچگے مرچی، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت اتباع کو، با مقابلہ آ اے روچ تہا وتی جشنانی تہا روچگ نہ، روچگ نہ دارنت، انگا روچگ بدارن گوشاں مارا ورگ نہ رسی، ما چی بوریں انگا ما روچگ بیں روچا؟ آ زانا کہ اے روچ ورگ روچ انت، اشتہا ادنا شک نیست، کسانیں ہوں شکے نہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک خلاف انت۔ تو خلاصہ ہمشی عزیزان محترم، اے میلاد النبی صلی اللہ علیہ وسلم یک بدعت رافضیاں جوڑ کتا، شیعیاں جوڑ کتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ثابت نہ انت۔ و ہمیں وڑا صحابہ کرام، تمام صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین، و ہمیں وڑا تابعین، چاریں اماماں چی رحمت اللہ علیہم اجمعین، اے چیز ثابت نہ انت کہ یکیا اے جشن منائینتگ، بلکہ من چونکہ گوشتگا اے رافضی اور شیعہ اے بدعت جوڑ کتگ سنہ 400 ہجریہ۔ و افسوس انت کہ مرچی مسلمان اے بدعت تہا گرفتار انت، لہذا مئے سرا واجب ہمشی کہ مرچی بدعتانی انکارا بکننت و مسلماناں آگاہی بدینت و سرپدی بدینت کہ اے بدعتاں اشاں چہ وتارا دیر بدارے، اشاں اتباع گوشگ نبی، اشاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل کنگ، اشاں گوشگ نبی کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل کنگائے۔ پیسرتر کہ ما وتی مرچیگیں درسا ہلاس بکنیں، یک بلاہیں چیزے ہوں ہستیں کہ یک انسانے گوشی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائیناں، آ شما زانے چی کنگا انت مرچی؟ آ صحابہ کرامانی، یک صحابی نہ بلکہ تمام صحابہ کرامانی رضی اللہ تعالی عنہم اجمعین، آ صحابہ کرامانی محبت تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم آیاں چہ پیما دوست بیتا، آ ہمیں محبت تہا تان کنگا انت۔ بلے ہو تان کنگا انت، آیانی ای محبت تہا، آ ہمیں، ای انسان ہمیں چیز دعوی مرچی کا کہ صحابہ کرام واجہ دوست نہ بیتا، مارا گیشتر دوست انت، والعیاذ باللہ۔ اور اے ہوں جگہ بلاہیں منکرے۔ تو بہرحال واجب ہمشی انسان سرا کہ انسان وتارا چشیں بدعتاں چی دیر داریت تاکہ آئی دین محفوظ بہ بی اور آ بزانی کہ ہر یک بدعت دین اسلام تہا یک گمراہی اور گمراہی انسان بارت والعیاذ باللہ دوزہ دا سر کنت۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مسلمان چشیں بدعتاں چی دیر بکنات و مسلمانانی دین محفوظ ببات۔ آمین یا رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔